न कोई आप सा होगा न कोई आप जैसा था कोई यूसुफ से पूछे मुस्तफा का हुस्न कैसा था जमीनों आसमां में कोई भी मिसाल न मिली पड़े मौला या सल ले वसल्लिम दाइमन नबद आला हबी बिका खैर الخلق كلهم دليل زندگی وہ ہے کمال بندگی وہ ہے کوئی بھی دور ہو اس میں میرا جے آدمی وہ ہے وہی تو دین و دنیا ہے جو باتیں آپ نے کہیں مولا یا صل لے وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق كلهم محمد سيد الكونين والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم رسول الله حبيب الله إمام المرسلين پڑھیں رسول الله حبيب الله إمام المرسلين رسول الله حبيب الله إمام المرسلين کوئی بھی بات ہو ہر حکم ان کا معتبر ایسا کہ ان کا آن نہیں کہنا بھی ہے قرآن کے جیسا کہ ان کا آن نہیں کہنا بھی ہے قرآن کے جیسا حدیث پاک کہلائیں جو باتیں آپ نے کہیں مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق كلهم درود ان پر سلام ان پر یہی کہنا خدا کا ہے خدا کے بعد جو ہے مرتبہ صلی علی کا ہے خدا کے بعد جو ہے مرتبہ صلی علی کا ہے وہی سردار عالم ہے وہی غمخوار امت ہے وہی تو حشر کے میدان میں سب کی شفاعت ہے شفاعت کے لیے سب کی نظر ان پر لگی ہوگی مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق كلهم مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبک بك خير الخلق كلهم.